المون لقمت تكبوتشي والله قرانا بالليستي جيو سني يو جراتي ربي يو سباسي الله ربي سياباس دوائي سيقولي بوسي أقوه أكتب عن كلال وانتنا فوت أكتب بوه ترتي بدأما سنزنة جنينا دوائي سيقولي انتراوي ربي أغر قارو جي ربي سي أغر قارو سي بيجان دو سوري جرا سوري يسي ربي سيباسي قرا لما دو وان كايرون دبتين شبريت دي بريد عن بيتنا أعوذ بالله من الشيطان الرجيم جاني نعلة الله بك جدت مجال استيبرة برضو ملي أسواد بطن بريد عن شبريت فيها هيا سوديو دفتن واو كايرو التاني دبرو كبدن اوكي الدنيا التاني دبرو كبدن سغلي سري جالي تشجرات جرات حلو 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 جنة حلوة أرى دمزش اللي من الناس ينيت أهلا أنت فادو نجيتك يني وديت إيواني موددين فكرين كل نجار إيه عرفت شيء سبوت بدو موددين اللي جلسلش ينيت أرى كوي موددو سيكربين منو نشنو ينيت راجع سوي مننا جالس نجاه سني مننا በእናታችሁ ወይኔ አንቺ የሚያምር ነገር መጣ። በእናታችሁ ውጡ፣ ፕሊዝ ውጡ። አይዞሽ በቃ ከለጥ ወደ ተንቀባ በቃ አይዞሽ ውጡ። ፕሊዝ ደማሜ ባሜ ገና አይዞሽ ባዳ ባያ ሰው ተፈካሽ እርከን ከካሽ ስሚ كيف تستلمها؟ وين أنتي؟ وفتح السينما كمية تغيرت فيديو كيجا؟ أنا أرجين. أنت لو ما عرفت لا ريد شنت بيتي كسر بدي ستة زودوا ده. إنيو لايفيلو لقد يأتن كرات توجان دبي فيديو لالو. أما بين دبي أما دبي لبيه بالبله هاتي كذا دبي. ورر قلت لك وسط تو ببريس عمي نيتورك شيت ورر قلت لك وسط تو بريس عندي كيس انت بتاخذها ورر قلت الرابريد مرام بريد ورر كم بتعمل الرابريد لا باي تكون الرابريد لك اكونت برات الله اكونت برات الله الرابريد ورر يس جرا الرابريد ورر يس جرا بس ما بايت بنانده كوي ست ነገር ሲሳሲፈው ቆይ ላሳይሽ በቃ ፋሚሊ ነው እንዲህ ሲጃላት ነጉርሽታ ሰነኑ ፈሬ ዲጋኑ ዲ አርገታ ቢላነ መቃ ኢየሱስ ኖ ቢላነ ቢቱ ካሜራ ዴቪሲ ቢላነ ከሲሲ እሺ ነገር ሲሲ ቴዲዮ ካሜራ ራስ ቀቢ የሮሙ ላይ ነገር ሲሲ ማርኒንግ ሲሲ አችንደር ቦታዬ አችት ለተመቸ አችንደር بكفتي واسو لا كسين تفرجتي ما شاء الله ستراسيتشا كسين تكاجلتي اوسين ما امبريدو لا امبريدو اوسين كاجلتي تكفى امبريدو جايز ربي سيكون سودان نو دي امن بكي سومال جنا ما بكي دواسو ጨርቂን ትንሰኔ ትበሄጅራ ወይ ኦብሴ ቆይ ጎዴ ቀጀልቺሜ አረ ካሲ ዱጉማ ካሲ ከላስ ዲሲ ኮቶስ ያላ ኮቶ ኦብሴ ዲሲ አስ ደበርፈድ ኦብሴ ያ كبت
ታሪክ እኮ ነው ይሄ ኦብሴ ታሪክ ጀረብላል ቢቢሲ ዘገበሙ ቀበኩ ቢቢሲ ረቲ ዘገበሙ ቀበ ኩን አዲና ከመ ሙለቱ በር አገርቴ ያ ሄሮን ራት ከቲፊ ያ ኢላ ኦብሴ ባልኩ استغفرالله العظيم إنا لله وإنا إليه راجعون أنت لو تديني الصبر أديني الصبر توبة أكسين جرم بريدو تي رجيفدو أتي حال جنة أفقوتي نتي أمة عذابا نقوتي توبة دان جدم ني توبنا كوتا غم ربي ديبنا جدم صلاة تيف سومن تيف قرآن قرأ تيف مسجد جنة سينتو بر وبليتي دي ofii keetiif nama gaarii gootee nama hamaa yoo gootee illee ati rabbi si gaafate jechuudha. An nama gaariidha nama diliin qabne yettee yaaduun keetu rabbii biratti sirrii miti. Isiin immoo isiin gaarii miti jechuu keetti. Because nama san waan rabbii hojii qabu hin beektu waan ta'eef. Ilma namaa tokko hulaa cufatee waan rabbii hojii haasa'u rabbii isaa hojii maal akka qabu si jaajaa isaa irratti maal akka qabu hin beektu. TikTok irratti teenyee gaafa haasa'u qofa nu beekta waan ta'eef. Dilii nama seente jechuudha. Kanaafuu maal jettanii beektaa? Koottaanii toobannaa koottaa gama rabbii deebinaa jedhama. Toobadhaa gama rabbii deebi'aan jedhamu akka waan hulaa jannataa gubbaa dhaabbattee dubbattuu takka.